مرکا، ٻہوں ہی افسوسناک خبر ہے۔ علیزہ ساحر دی جوں ہی ویڈیو وائرل تھئی ہے، جوں ہی اوندے کنے اے ویڈیو پہنچی ہے یا اونکوں کہیں ݙسائے یا اوں خود ݙٹھی ہے جو بھئی میݙی جیڑھی بیہودہ ویڈیو ہئی او وائرل تھی چکی ہے۔ او سوشل میڈیا دے اتے لوگ اوکوں وائرل کریندے پئن، اوکوں ݙیہدے پئن، اوکوں شیئر کریندے پئن، ہر قسم دے کمنٹ کریندے پئن۔ جیڑھے ویلے اوں ویڈیو ݙٹھی ہے، اوں ویڈیو ݙیکھݨ دے بعد اوں کیا کیتے؟ تے او ایں ٹائم ہسپتال دے وچ، ٹھیک ہے نا، زیر علاج ہے۔ اللہ تعالیٰ اوکوں سوہݨی زندگی ݙیوے، اللہ تعالیٰ اوندو خیر کرے۔ کیونکہ یار موئے دی او آہدن مٹی وی کم نہیں آندی، ٹھیک ہے نا؟ غلط چنڳے کم ہر انسان کنے تھی ویندن۔ بس اوندی آپݨی غلطی، اوندا آپݨا پچھتاوا۔ ہݨ او آپݨی غلطی دے اتے آپ پچھتیندی پئی ہے۔ ہک عورت ہوندی ہے نا، اوندی کہ زبردستی ویڈیو بݨائی ویندی ہے، یا مقصد ہے، خوف زدہ کر کے اوندی ویڈیو بݨائی ویندی ہے، لیکن اوندی ایں قسم دی ویڈیو کائنا، اوکوں ایں زیادہ ݙکھ ہے۔ ہک زبردستی ویڈیو بݨائی ونڄے، بݨا کے وائرل کرے نا، تاں ولا اوندے وچ کوئی قصور کائنا کہ زبردستی ظلم دے اڳوں آہدن زاری ہے۔ لیکن او جیڑھی اے ویڈیو اوندی وائرل تھئی ہے، او جو کجھ وی کریندی پئی ہے، اپݨی خوشی دے مطابق کریندی پئی ہے۔ اونکوں زور زبردستی کائنا، لیکن او جوں ہی کریندی پئی ہے، کہیں دے آکھیے تے اپݨے پیار محبت تے کریندی پئی ہے۔ ٹھیک ہے نا، ہݨ سݨیے سے جو بھئی اوکوں ہارٹ اٹیک تے ہسپتال ہے، لیکن ذرائع کنے ایویں معلوم تھئے اوکوں ہارٹ اٹیک نہیں تھیا، اوں اپݨی اتھوں دنیا توں ختم تھیوݨ دی کوشش کیتی ہے، خودکشی کرݨ دی کوشش کیتی سی، لیکن اللہ تعالیٰ اوکوں بچا گھدے، زیر علاج ہے، اوندے واسطے دعا کریسو۔ ہارٹ اٹیک والی ڳالھ جیڑھی ہے، اے کوئی کنفرم کائنی، کیونکہ اے ٻہوں وݙا صدمہ ہے یار۔ جیڑھے ویلے بندے دی ہک سوشل میڈیا دے اتے عزت پامال تھی ونڄے، پوری دنیا دے اڳوں، ولا ہووے وی مشہور آدمی ہووے، یوٹیوب، ٹک ٹاک سٹار ہووے، اوندے واسطے ٻہوں ہی وݙا مسئلہ ہوندے۔ لیکن جنہیں دوستیں کنے اے ویڈیو ہے، تے میں کوشش کرینداں، او تہاکوں گزارش کرینداں کہ اے ویڈیو وائرل نہ کرو۔ اگر جیڑھے دوست فیس بک، یوٹیوب یا کہیں چیز دے اتے، ٹک ٹاک دے اتے اپلوڈ کیتی ٻیٹھن، تاں برائے مہربانی اوکوں پرائیویٹ کر ونڄن یار، چنڳی ڳالھ ہے۔ میں تاں جتنا تھی سڳے ایں ویڈیو کوں گم کرو، ختم کر ݙیو۔ جیڑھا کجھ تھیوݨا او تھی ڳئے۔ میں تاں ݙساں، اوندے گھر والیں دے اڳوں، اوندے اڳوں جݙݨ وی ویڈیو ویسی، انہاں دے واسطے موت کنے صدمہ کوئی گھٹ کائنی، ٹھیک ہے نا؟ کہ جتنا تھی سڳے ایں ویڈیو کوں ختم کرو۔ ولا ہک ٻئے ݙوجھے کنے، ہک بندے جو پوسٹ کیتی سی، میݙے کنے علیزہ ساحر دی ویڈیو ہے پئی، تے 5000 فرینڈ اوندا بھڄ کے میسنجر دے اتے ویندے، یار میݙو ویڈیو میسنجر کر، میݙو واٹس ایپ کر، میݙو سینڈ کر، میں ݙیکھݨ چاہنداں۔ یار نہ ݙیکھو۔ حالانکہ میں اے ڳالھ ایہا سݨدا رہ ڳیا، میں غور نہیں کیتا بھئی کیا مسئلہ ہے، کیا حال ہے، کیا حال ہے۔ لیکن میں پچھے ایویں ویڈیو اڳوں آ ڳئن، ݙٹھے وی، میں کہ ڳالھ کیا ہے، ݙیکھوں سہی۔ لیکن میں ایہا کوشش کریساں، جیڑھے دوستیں کنے ہے، تساں اپݨے موبائل کنے وی ڈیلیٹ کر چھوڑو، اوندے کنے ٹک ٹاک کنے، فیس بک، یوٹیوب کنے، اتھاں وی پرائیویٹ کرو، ڈیلیٹ کر چھوڑو، بس چھوڑ ݙیو ایں چیز کوں، ایں معاملے کوں ختم کرو۔